السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مارکا، اڄ اے ویڈیو بڑی دلچسپ تھیوݨ والی ہے۔ دلچسپ ایں طریقے تے تھیوݨ والی ہے، دنیا جہان دے ڈرائیور جتھاں کر انہاں دی ہمت چھوڑ ویندی ہے، اتھاؤں کر پاکستانی ڈرائیوراں دی ہمت شروع تھیندی ہے۔ واقعہ کجھ ایں طرح دے ہے، سعودی عرب دے وچ ترے جہاز نقارہ ہن جدہ دے وچ، انہاں کوں پہنچاوݨ آئی ریاض۔ جدہ ٹو ریاض جیڑھا سفر ہے، تقریباً 955 کلومیٹر دا سفر بݨدے۔ تے واقعی اے مشکل سفر ہے۔ انہاں کوں بائی روڈ یعنی کہ پہنچاوݨ آئی۔ ہر کمپنی نال یعنی کہ انہاں نے معاہدہ کیتے، کہیں کمپنی نے ایں معاہدے دے اتے حامی نہیں بھری، لیکن جتھاں کر پاکستانی ڈرائیور، پاکستانی کمپنی آئی، انہاں نے ایں چیز کوں ایکسیپٹ کر گھدے، ایں معاہدے کوں قبول کر گھدے۔ انہاں نے ایں معاہدے کوں جیلے قبول کیتے، تے جیرھے شہر اچوں، جیرھے چوک اچوں، جیرھے روڈ توں او ڈرائیور حضرات لنگھدے ہن، انہاں دا واقعی یعنی کہ شاہی استقبال کیتا ویندا ہے۔ باقاعدہ دسترخوان لائے ویندے ہن، انہاں کوں کھاݨا پیݨا، ہر شے دی یعنی کہ سہولت میسر کیتی ویندی ہے۔ واقعی اے ٻہوں مشکل سفر ہے، کیونکہ 955 کلومیٹر دا سفر بائی روڈ جہاز کوں گھن ونڄݨ کوئی آسان کم کائنی۔ اے بڑا مشکل سفر ہے۔ ایں چیز اتے پاکستانی ڈرائیور کوں داد ݙیوݨی پوسی تے انہاں دی ہمت دی حوصلہ افزائی کرݨی پوسی۔ اے ویڈیو ݙیکھسو، اگر ݙیکھسو، ایں ویڈیو کوں یعنی کہ تساں ݙیکھ کے انجوائے کریسو۔